بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الإله الحق المبين ونشهد أن نبينا محمدا عبد الله ورسوله الصادق الأمين صلى الله عليه وآله وأصحابه وسلم تسليما كثيرا. قال الله عز وجل وإنك لعلى خلق عظيم. قال سبحانه وتعالى وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. أما بعد عباد الله فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد بن عبد الله وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم إنا نعوذ بك من النار فأجرنا منها يا أرحم الراحمين ويا رب العالمين. شروط الله نام ليوم فاتي الله تعالى حمد وثناء نام تعالى فرشان شرجم أرى الله رب العالمين إيش شكر وجهه زي الله تعالى على وترد إيش نعمة كل دي الله تعالى القرآن الكريم يفرمات اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي. آية با عرفات المدن المجيد الله تعالى نازل بالجين وبالورز يوصل بهذا الجين. إذن خدي الله تعالى نعمة بشيء سبسو بڑا نعمتي نعمة الإسلام خد أديت الله إسلام أكملت فرونجيو كامليو فروجيو الحمد لله الذي هدانا للإسلام. الله تعالى وكلك لك شكر زي الله يعرف إسلام الطرف إسلام المكهدة يديره لا إله إلا الله محمد رسول الله فريره إسلام القبورية. اللهم أحينا على الإسلام وأمتنا على الإسلام واحشرنا مع المسلمين يا رب العالمين. نبي لك الشريف فريق اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام على النبي ورحمة الله وبركاته. دولة ونرى عزيز محترم شمانته وسكين برادر الإسلام واجب الاحترام عن بيان بنان. السلام عليكم ورحمة الله وبركاته. الله تعالى أنا ربي أكون بالا ركيوري بام ركيوري بيار متون دور ركيوري ما نغريوري سدشو سوشالي هيجي رمضان مشر روزاري لطفيري সুন্দর করে আল্লাহ তাআলা সাদেন বিল্লাহ নবী সাদেন বিল্লাহ রোজাদারি আল্লাহ তাআলা তৌফিক দাও। মুহতারাম ভাইয়ান বোনেরা আইয়ো এখন আইবা অনারার খিদমতের মাঝে সিরাতুন নবী দরস নিয়ে আসি আসিরাতুন নবওয়িয়া المستوى الثالث ইয়ার আগে আল্লাহ নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম আল্লাহ কি খাবার করে কি কারওয়ায় করে গজিলি কাফের করে इन व्यक्तिन तारा नाकामयाब तारा फेजार गई नबी जीते नबी और बिका और इतरा असफल साफिलिन जाबो दुनिया तो आखिरत तो ये नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह नबी को बिगिरी फैलाय तारा नबी को कत्ल करिब अल्लाह मक्का शरीफ बैतुल्लाह फाशे अल्लाहर बरर खासे حدود الحرم البطري إترى عقيدة مجيء كافر عقيدة شيلة خمكي أرودي
কতল গরনের উপযুক্ত লায়ক ইতারে হেরানোর বার করে নিয়ে যাইবে কতল করে দেখি আল্লাহ হেরানোর সম্মান করে দে কত করে দিয়ে হেরানোর ভিতরে খাস ন হেরানোর ভিতর অনেকে আরে কতল করা নদা এখন আল্লাহ বলি তারা কিন্তু ইতারা আকিদার উল্টা করিয়ে রে জীবা দুনিয়ার মাঝে এবারে তোর বড় মানুষ শরীফ মানুষ আখলাকওয়ালা মানুষ ইবাদতওয়ালা মানুষ আল্লাহওয়ালা মানুষ পৃথিবীর মাঝে মুআইদে সৈয়দুল আউয়ালিন ওয়াল আখিরিন মুহাম্মদ বিন আব্দুল্লাহ এবারে এহরাম মাঝে কতল করে বলা বলি তারা যুবক জুয়ান ফান করে নালাগে এটারা তরওয়াল লইলে নবীর গরের গিরা গেলা তো এলে দূর ফসিরা মানার লইলে আজ হইলে التدبير الإلهي في مواجهة تدبير الإنساني تدبير মানে ব্যবস্থা হনাকান লাইন ধরে হনাকান খাম ধরে দেই আর একটা জিনিসতুল মানে ইয়ার সুন্দর করে সালামি করলা এখন তারা ব্যবস্থা বুঝিয়ে দেই তারা ফোন নেলা দিয়ে রে নবীরে কত গরিব আল্লাহ দস্তমাই ফজল তুমি নিয়ে নিব তারা কত গরিব আল্লাহ তাআলার ব্যবস্থা আছে ইয়ার আরতে নারার কালামে খইলা মহত্তা গিব ফাআল লিমা ইউরিদ আল্লাহ জিয়ান মুতসা ইয়ান ওদে আল্লাহ তাআলা মাসাদিয়ান খনদিন নয়ব আনতা তুরিদু আনা উরিদ ওয়াল্লাহু ইয়াফআলু মা ইউরিদ তোরে যতমা এখন আল্লাহর ব্যবস্থা কি ইতারার ব্যবস্থা কি শিরকেন দুফুন তারা মশওয়ারা করি পরামর্শ করি তারা সংসদ বর্তমান মাঝে বড় মিটিং খানার মাঝে ইতারা বিয়া করে এক কথার মাঝে একমতই দে মুহাম্মদের কতল করি বলেন তার ব্যবস্থা ইয়ান বলি বলবে তার ফুয়ায় তার তলোয়ারা করে দিয়ে এই খামিয়ান গরি বললা বলিয়ে তোরে তলোয়ার বাংলা মাঝে তগবার তগবীর তগবীর তলোয়ারে বাংলা মাঝে আম হয় শুদ্ধ বাংলা মাঝে তোইলে এখন وهنا يأتي دور التدبير الإلهي الله رمجي كي وبستر الجدي يعمل كي خمير ينكرا والحماية الربانية إبارة منشف على الدنو إبارة رباني الله رب العالمين حماية قرد حفاظ قرد الله تعالى فارد الدين في مواجهة التدبير الإنساني منشف لزي كاروي قرجي بوستر الجي إن المقابل المجي الله بوستر كي فحين أحاط أولئك الناس لما نشر عيلا بالقرر يدري بلايه ليلا راكيا بيت النبي صلى الله عليه وسلم في ذلك الوقت تخان الله النبي قرر راكيا ترى فوين لغادير ترى طلوع لوير تبيبر لوير ترى نبي القرر يدري بلايه طلب النبي الله من ابن عمه تخان الله النبي كريم صلى الله عليه وسلم نبي أهر ساسة باي علي بن أبي طالب التنصار أن ينام في فراشه ويتسجى بورده عائشة التنصار نبي بستان مجد نري نبي صدر زغيره نري ذاك والله إنه دي الله نور توكل شانت أسباب غرابه وجعلنا لكل شيء سببا عندنا الله نبي تين كيت لغير زي نبي هم دكيبا فني وكينغ الله تعالى نعمه تو ولا يقلق أيضا عندي أنا خود إنغري تو بونزه تكو شوي تكره صد زبا يره ولا تقلق تو خنا دار فرشان بويسي تنغريبا فلن يخلص إليه شيء يكره من هؤلاء خد ترى تو نفسون دو برود نصدم لتوانك السبورين برود فنام علي رضي الله عنه نوما الله النبي ساس دبي فنام نوما هاديا ان شندر بافي شانتي وريره عرب وريره بيچارا علي رضي الله عنه গুঞ্জরে কিয়া খড়ে অন্ত তারা তওয়ারক তুলিলে আর বিখদে تحت ظلال السيوف তরবারে সাইয়া বিলাল এন তরবার শরফ ফরে তারা নবীর গরজ এতক্ষণ মাঝে خرج رسول الله صلى الله عليه وسلم
Allah Nabiji daraja kuriyere nele fi hifzillah Allah rore etemad Allah rore tawakkul Allah rore bharsa Allah rore tawakkul kuriyere daraja kuriyere nele khaza yere burkhaza yere luwai suguri naza kengri saya marutwa سيد الأولين والآخرين ونثر التراب على رؤوس هؤلاء الناس زدكون عير وبالقرر دي بلايه فتزن الرأس مطروتون ميريتون بابو نولير دي نبي خود سويا عجاي قوي سرغوري نزاي تورا مطرور ميريتي دي رجال توي الذين عمت قلوبهم وهو يتلو الله تعالى زين قرآن شيء من يخاف فأغشيناهم فهم لا يبصرون إتلاري الله تعالى نودك بندور مني أكن دكا قرابة يعني نودك أكن دكا زد سوكي نودك إن الله فأغشيناهم ترى الله تعالى عندها بندور مني فهم لا يبصرون ترى نودك तो नबी ने ले ओहोयतुल सूरत यासीन सूरत आयतुल तलावत करे अरमानी तोहरा जरे यासीन सूरत वरीगा न यासीन सूरत ये के बेशी मुसलमान कलम ला गवे जिन्ना इन यासीन सूरत खबर और तुली इन बरशुई दिए सायर हम जो दलिल हम जो बेदात और फिशे लेस जो जहन्नम में वो दिविसन दिला टानी तुम्हारा बेदात كل بدعة ضلالة وكل ضلالة في النار وخرج بعد هذا النبي سالما بعد صلى الله عليه وسلم نرافض سالم وفشنا غرقان وقد كان غرقان تلوار تبور الخطأ إن الله نرافض سال النبي نهلل فلم يراه أحد يكون أشدهم براني خشبوان جوار خليكير مدكير وهو يمضي حيث أراد زيك كزي الله أراد وجه إكذا إترى تلوار درير تلوار سعير ترى السوكي تلوار ذكر محمد نيرت محمد ذكر سبحان الله تو نيرت وهذه الواقعة أي بطنا يامري كي أبدو مسلمان قل بطنا ويرفع ويزاقوي شم رجل الله شب رجل الله أبو خبر الله ورانا العسده ميلاد النبي قرده بطنا بزيريو مسلمانيو ومسلمان خاتم بجو مسلمان يري صحيح كفار أي واقعة ينويدي يوم الخميس بشبارك برشتو كبارك 27 من صفر السنة 27 تاريخ من حتى كل هذا المجيء صفر محرم صفر صحيح صفر السنة 27 تاريخ المجيء الله النبي ده بصره ده ترى الله النبي نبوة ترى بصره المجيء صفر ما شاء 27 تاريخ المجيء الله النبي كرسله تويله دنيا المجيء عرفتم ومشتنا كربولي عرفتم كسو مهر كربولي إبان أصل مهر راي زيرتم مجيء أمن نبيله فرا كافر بيأكلونه أنا فراموش وريه تعرف أن الذي قتل قريب الله كافر بيز قريه نبيله كمري زقرين عليه يانرتر على زكياسه يانرتر كوشي كياسه لكن مستن قريه كوشي بنا إسلام مجينا نجبانا تويله تين بزيب الله وليه شاشة بيجوا أتى نبي الله نبي كان نيلي بيت صديقه ورفيقه أبو بكر فنيليره إبر صحابي إبر بندو إبر فوجا أبو بكر الصديق إبر رأشي فأعد متاع السفر اللازم على عجل ثم يقدر ما يقول لي أعد متاع السفر سفر وريودي مكة مدينة زيد مساجد أستيان مجي زين لاجئ تراتو يبرو الجنس كلين تياري وريره وحملت أسماء بنت أبو بكر نطاقها أبو بكر الصديق برمعيان برنطاق برمعتر خابر يعني يري
وجعلته عصاما للسفرة কি কুরবানি দিয়ে আবু বকর সিদ্দিকের মাইয়া পর্যন্ত এবার মাথা হরফ আনি রে নবীজির আবু বকর সিদ্দিকের খানা দেব লগলি সুফরা বানাই কিন্তু দস্তরখানা وفي ظلمة تلك الليلة الظالمة حتى انطلق وفي ظلمة تلك الليلة রাত আন্ধারটা থেকে দুনিজন তারা আবু বকর সিদ্দিক নেলি ওয়াসালা গারি থৌর গাতার বুঝলে বললে গো যার নাম যে গাতার নাম গারি থৌর এবার মাঝে বললে গো على بعد إذا خدوا دولة 4 أميال من مكة. هذا شغلين تو سالمال له 100 كيلومتر مكة شغلين تو دولة وقعت سوى دار جبل الثور ماجي فدخل أبو بكر أولها. هذا فارو لوتة هوي. لكن ما يسمى خمسة أبو بكر الصديق داخل بطل فويلا بولي فنظفه وصد حجوره بمخاريق من ثوب جسده. লামিয়ারে এবারে সাবগুরি গলা এটা ডাক্তা কাছে দিন আমাদের এবার খুবটা ফাড়ি রে নবিল্লাহ বলে হন অসুবিধা যিনি নেবিরে হমানি বলে এই নারী দিয়ে ইন কি আল্লাহ করবে ইন আল্লাহ নবী তো ঈমান আছে আল্লাহর উপরে আল্লাহ ইয়াকুলু ওয়াজআলনা লিকুল্লি শাইইন সাবাবা তোমার তো দরজা বন্ধ করিয়ে রে টাকা দিব তো দরজা খোলাই রে নেড়িলে ডাকাত গাড়ি যাবে তাহলে দরজায় বান্ধ হতে পারে দরজারে কিন্তু নবলি আর ডেলিভারি করি তোমার ডেলিভারি এগুলো আছে কিন্তু তোমার তো জিন কারণ করোনা সিলিং বুঝছো আল্লাহ নবী বুঝছেন ও বাদাহা যতমাজি আবু বকর সিদ্দিকে গাতরে সাবুরি বেলাইয়ে গাঁটটা তাজরিন নাড়ি দিয়ে নবীর হক দে আইয়দ খোলা হদ আনে আইয়ো এটা গরম হয় গাতর ভিতরে ওয়াতালা আল ফাসুবহ গাতর ভিতরে বললে ওই بين فجر فجره واستيقظ علي رضي الله عنه علي رضي الله عنه قمت تنفيه كعادته زين شبشمي ولفتين وجاءته في قريش لتما قمت نتي وترى تلوتر دين نتيا شت فايده غرم فايده دين خي لتما فجر فجره علي رضي الله تعالى عنه خسائر خض عن محمد هذا محمد خرج تدعى علي هذا تدورنا سائل هذا سائل محمد خرج فأجاب علي رضي الله تعالى عنه جواب جد ما أدري أكيد هو يبري علي خرج هذا منه نبي خرج محمد خرج هذا منه ما كنت أدري أكنت عليه رقيبا أنا كي بس سوينا رشيلنا مراقب رشيلنا سوينا خرج يعني خرج نزار آتو خرجي كوسا بيتا طيب أمرته بالخروج فخرج तुम्हारे घर मेरी जाते हो यो मक्का तो ये नहीं فانتهروا عليا وعنفوه من غضبه طبعا ترى علي شاور يقدر يربيز البجي يبقى زك جرا تعنيف وضربوه مجد واخذوه الى الجحفه وحبسوه الى الرجير بنغرينك بفتره ثم تركوه خطكم بنغرينك يبالي وقدم هؤلاء الى بيت ابي بكر ترى يتمجي الله النبي رجيجي তার ফারা যখন খান্ন করে এখন তারা ফলো গিয়ে ওই মাথা খারাপ গিয়ে ওই দূরে যাইয়ে রে আবু বকর সিদ্দিক করুন মাটি গিয়ে فدق بابه درجة مجي باري مرير فخرجت أسماء بنت أبو بكر لهم باري فنون فاطماتي أبو بكر الصديق عائشة رضي الله تعالى عنها بوي أسماء الليل تنير خضي فسألها أبو جهل الله الدشمن أمة فرعون أبو جهل لعنة الله عليه يتفرسنا بردنا أين أبوك يا ابنة أبي بكر أو أبو بكر البيتي تربى خري قالت والله لا أعلم أين تقول لي أنا أعلم خري فرفع أبو جهل وكان فاحشا خبيثا فرفع تلي أبو جهل طرحته له فاحش خبيث من جشيل بشي فاسق فاحش من جشيل يده ولطم خدها لطمة حتى ليري سواد ديدي أسمار قرصيري
طرحت منها قرطها سوال دارو تورير خانو تورينا خانو خانفور فوريين كيا بدو مسلمان إسلام الله ولما نشكر كي بدي أجل إسلام نتوم بدأ بغير بابا دارو باشدوري بلا جدي نقول تقول نماز دي بدأ كمان في سيمجي دوريره بدأ تدور مراد خبر الله تري ديكي بير كيو تور موري تري كي دوريو زون بدأ تغرا تو وكانت أسماء بنت أبو بكر تأتيها الطعام سوار خين بربري إبر خان فوسوري سيرير ميريت فوري رد نزانه خان خوينا ربان خاني كما يوا مكة شريوت 100 كيلومتر مدن زايره بافوران دين نبي خانه رضي الله تعالى عنها. وكان عبد الله بن أبي بكر يخبرهما بما يقوله زلفويه خانه بن سدير رد خوني كما نزانه أبو بكر الصديق فويه كفر করে দিনটিয়া কি হ কি করে নগরের কি পরামর্শ করে ইনার খবর জমা করিয়ে অর্ডার রাখতে যাই ফাঁসে দেব আল্লাহর নামে কেন ইন্তজাম করি দে কাফর করে বেইজ্জত করে স্যার আল্লাহর নামে এনজয় করিয়ে সহযোগিতা করিয়ে খাবলি দিয়ে اما عامر بن فهيرة عبارة زمانوش عامر بن فهيرة وهو مولى عبد الله اخي عائشة يقول أبو بكر الفاضل عبد الله شيخ إتر مولى إتر غلام إتر كيلوتة والمسؤول عن قطيع أبي بكر إتر خمسة أبو بكر الصديق صال صلاة كذي صال صلاة خمية الله فوقي أمر كره وجه موسى صال صلاة أرى النبي الكريم صلى الله عليه وسلم خمدران يعني شرم ما يعني أبناء أنا من شيخ خمدران نسا خمزيان توي دوغوريره دامر فلافير غريبه انتو خمايره خيبه يعني ادنا ان دورنا نعم ما انت تاخذ ولا ساعتكم ده حتي ورا سور ورا ان نعم تو ايه خميان بتو ويحمل الى رسول الله صلى الله عليه وسلم ما يحتاج اليه من حليب تو ايه كيقولوا الله تبارك وتعالى ابو بكر زين دوت لاغي صلاتون دوتليريو زا ও মানুষ কর হাড়ি হাড়ি দিয়ে দে আব্দুল্লাহ হইতে আসমা হইতে খবর গাঁতের ভিতরে খানা পয়সা দিয়ে দে ইতারা হাঁটির সল টেনে হাড়িয়ে বুঝা দিল না কি কেউ কি আহল বুদ্ধি তো এইটা করিয়ে وقد أثاب الله أبو بكر على صدقه وإخلاصه أن قال إن الله معنا يا أبو بكر الصديق كلمة فريد زي إخلاص خلوصية تبع الشيء إخلاص الشيء جاي إخلاص بود من شيء نوزاني إخلاص قديمكي إخلاص سينا بوليو إخلاص تاكا بوليو خالص لله بوليو دل أبو بكر الصديق بزير زيتون فيه الله سبحانه وتعالى الخطار خمدية معية الله يبقى الله خمد الجدي كلمة فريد الله تعالى إلى الشمن والشمن إن الله معكما أي نبي توار شاطر توار أبو بكر سيدنا الله سي الله تعالى المعين فيه الجار الدنيا ما يخطم ردي إن شاء الله تعالى أرى أنا بخبر الدرس ما جرى الخروج من الغار قاعد القدرة تكي نريد بديان تلتيه أيد درس ما يخيوم بلا تكيبا رمضان مبارك عليه الله تعالى يكوننا رمضان المزدر الله توفيق الدور المجيب إليه سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.